اسلام عليڪم ناظرين، سنڌ اجرڪ جي خبرن جو سلسلو جاري آهي. توهان سان شيخ ڀرڪيو مان خبر شيئر ڪندا هلون. شيخ ڀرڪيو حيدرآباد روڊ ٽنڊي غلام محمد لڳ اسٽاپ جي مين روڊ ڀرسان بيٺل 20 سالا نوجوان جمشيد وگهيو جي مٿان تيز رفتار ڊمپر چڙهي ويو، جنهن سبب نوجوان موقعي تي فوت ٿي ويو، جڏهن ته ڊمپر ڊرائيور فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويو. اطلاع ملڻ تي پٻڻ پوليس موقعي تي پهچي وارثن کي يقين ڏياريو ته ڊمپر مافيا خلاف سخت قانوني ڪارروائي ڪئي ويندي ۽ ڊمپر کي پنهنجي تحويل ۾ ورتو ويو. وڌيڪ خبرون ڏسڻ لاء وزٽ ڪندا اسان جي web site www.sindhajraknews.com.